سلام تعنا هبلنا كرات تخطاتلتي دهايلومي نحزز حزنا يوم حبريتاتات حيزنا لكم قريبنا لنا نكت كتاتلنا بخور بمعدام حزي ناب زرزرام كنسجر لوخ سلام تجراي كان بحدش كود بيلو بأيتجيتها شورد دازم الرحم أخلاي كوميتي حوحات اتي بأيتجيتها شورد دازم الرحم أخلاي كوميتي كاب إسراك سب إسران كلتن مسكرم كلتشن عسر شوعتن آمة مرد نزكا يدو مدرخ عمل كتو أو زوج أو مجلسي حجاون نتحوحات نمملاس مس منجست فيدرالن بانل حبرت أفريكا نحاويرو كم سر حفليتم نتجراي وكيلو أب بانل حبرت أفريكا زرار وجدلة كان بحدش كمدبن بحيل سب كتناخرن كم زجبرون إلا وغيرلهم قدم قبل أب بانل حبرت أفريكا يجبروا أبزرور مدرخات أب بريتوريا نتوعلي زفر محاويسو دكتور دبرتسيانن كالوت أمرار حوحاتن يساتفو خمس زنور الزكريم حزقنا أمانغو أمرار حوحات زقات أمام كفال سعيو بأيت جيتها تشورز من رحمة خلاي كوميتي حوحات أبرات ججلة تلازبتي كان بحدش نموداب كم زعل مفليت اللهم زيد ما كابتي ناتو ججلة وات أيزلو والكسبات بمبرار بخالوت حدش نمتكا زمالخات خوينم أبزي قداي بدكتور دبرتسيان زمرح حيلو حوحات كساب حزز ولا نجار يلن كابزي بتوسخي اتمجلصي كابل علي كساب تحت زلو محاور كم زم معرارون حبيرم بتمساسالي قدم قبل اتي غوايه زكايد حيلون ودباون منغستاون متعراي كم زغبر مغلاصو زكريم اوان مختس تفصمو جبانات ناب حق خقربون جبننياتات كحتوتن مسرح خمس توسنه زملختتي مغلصي كملا حزبي ابالاتن صدتا امرارحن اتي ودبن دغف كغبرلون حاتيتولم نبعلو فانو يلزصو عطق حيل محارا اب زوا سمين معراب تግራይ ወረዳ ጸለምቲ መቅተልቲ መጮይቲ ጾታው መጥቃዕትን ጉሕለት ንብረትን አጠናኺሩ ከም ዝቀጸለሉ ተገሊጹ ነዚ ሲዒው ድማ ህዝቢ ብስግኣት ከም በሐድሽ ይመዛበለሎ ተዋሂሉ ኣብ ዘዋ ሰሜናዊ ምዕራብ ትግራይ ወረዳ ጸለምቲ ጣብያ ጻዕዳ ቀርኒ ዝነብሩ ተጋሩ ዳግማይ መረበቶም ገዲፎም ናብ ከተማታት ማይ ጸብርን ሽረን ይመዛበሉ ከም ዘለው ካብቲ ቦታ ዝረኽብና ይሓበሪታ ይመልከት ነበርቲ ጣብያ ጻዕዳ ቀርኒ መረበቶም ገዲፎም ዝመዛበሉ ምኽንያት ናብቲ ከባቢ بتدغاغامي زملالسو عطقات فانو قتلت مچويتي صتاو متقعتن نبرتن سلازرفو خم زخونه نبرتي تكبابي يغلصو نتوم ستچوي تغارون كسب 1 مليون قرشي امصو سلبزلوم سترا غدات اب كبير چنق ودي قملو طرح كيكونس نتي كبابي بملقاق ناب ماي صبرن شيرن يمزاول خم زلو يحبرم ابتي ورادات ابيا ماي عيني تمساسالي غفعتات يفصمو خم زلو حبريتاتات يملكتم اب كبابي والدبا 15 عدنت ورق تغارم بتم عطقات حيلتات كم استقتلو اتي مقتلتي استفص تچويم دحر مصنحم مخانون مساخر عيني حبرم اب طابياتات ماي لومين سقوطا ميامن كالوت كبابيتاتن اتي ورداون تمساسالتي تغبارات يفصمو خم زلوون زرخونا يحبريتا ملكت لومي تلفزيون نبرت وردا ጸለምቲ ጣብያ ጻዕዳ ቀርንን ማይ ጸብርን አዘራሪው ዝርხო ሓብሬታ ከም ዘመልከቶም ብዕጡቃት መሓራ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበጽሕ ዘሎ ግፍዒ ኣብቲ ከባቢ ንዝርከብ ሰራዊት ምክልኻል ሃገር እንተተነገረውን ኣይ ምልከተንን ዝብል ምላሽ ከም ዝህብ ኣብ እንዳባጉናን ሽረን ዝነበሩ ተማዛበልቲ ወረዳ ጸለምቲ ኣብ ቀርባ እዋን ናብ መረበቶም መምላሶም ዝዝከር እዩ ይኹን በር ድሕነቶም ውሕስ ብዘይ ምዃኑ ዳግም ንምምዝባል ከም ዝተገደዱ እዩ ዝግለጽ ዘሎም اب تግራይ 60 ሚእታው ተምሃሮ ናብ ቤት ትምህርቲ ከም ዘይተመለሱ ተገሊጹ 106 ኣብያተ ትምህርቲ ማዕቆው ተማዛበልቲ ኮይነን ከም ዘለዋ ዝገለጸ ቢሮ ትምህርቲ ትግራይ እዚ ድማ ንኸይድ መምሃር ምስትምሃር ብዝለዓለ ከም ዝጸለዋ ሓቢሩ ኣብ ዘመነ ትምህርቲ 2017 ዓመተ ምህረት 2.5 ሚልዮን ተምሃሮ ከም ዝገቡ ትጽቢት እኳ እንተነበረ ክሳብ ሕዚ ትሕቲ 1 ሚልዮን ወይ ከዓ 40 ሚእታው ተምሃሮ ጥራሕ ከም ዝተመዝገቡ እቲ ቢሮ ገሊጸሎም ካብቶም ናብ ትምህርቲ ክምለሱ ትጽቢት ዝግበረሎም 60 ሚእታዊ ብሰንኪ ምምዝባል ስእነት ተገዳስነት ትምህርቲ ሕጽረት መሰረተ ልምዓት ትምህርትን አቅምን ከም ዝኾነ ወን ተገሊጹ ዛጊድ ካብ ዝተመዝገቡ 40 ሚእታው ተምሃሮ ብጽሒት ህፃናት ትሕቲ 20 ሚእታው ምዃኑ ድማ መተሓሳሰቢ ይገብሮም እዚ ማለት ኣብ ማዕድ ትምህርቲ ክርከቡ ትጽቢት ካብ ዝግበረሎም ህፃናት 80 ሚእታው ከም ዘይተመዝገቡ ዘመላኽት እዩ ኣብ ትግራይ ንዝሓለፉ 4 ዓመታት ካብ ማዕድ ትምህርቲ ርሒቁ ጸንሐ ወለዶም እዚ ናይ 2017 መዝገባ ሕዝውን ናብ ትምህርቲ ክምለስ ከም ዘይከኣለ መርኣያ እዩ ኣብዚ ሕዚ እዋን 552 ኣብያተ ትምህርቲ ትግራይ ሕዝውን ኣብ ትሕቲ ወረርቲ حيلتات كم زركوا مردات بيرو تمرت تግራይ يملكت
እስራኤል ንከተማ ቤይሩት ከም ዝደብደበት ተገሊጹ እስራኤል አካልቲ ምስ ሄዝቦላ ትገብሮ ዘላ ውግእ ኣብ ማእኸል ዋና ከተማ ሊባኖስ ቤይሩት ትማለይቲ መጥቃዕቲ ኣየር ዝፈጸመት ኮይና በቲ መጥቃዕቲ እንቶ ሓደ 9 ሰባት ከም ዝሞቱ አልጀዚራ ጸብጺቡሎ ሰመዚ ጥዕና ሊባኖስ ካልኦት 14 ሰባት ቆሲሎም ሕክምና ይግበረሎም ከም ዘለውን ገሊጾም እስራኤል ኣብ ከተማ ቤይሩት ኣብዚ ሰሙን ካልኣይ ግዜ ደብዳብ ኣየር ዝፈጸመት ኮይና እስራኤል ከም እትብሎ ናውጣታት ዕጡቅ ጉጅለ ሄዝቦላ እያ ተጥቅዕ ዘላ እስራኤል ንውስን ዕላማ ኣብ ልዕሊ ሄዝቦላ ስጉምቲ ንምውሳድ ኣብ ሊባኖስ بإجرنيا استحجز سجونتي موسار كمز جمرت زذكريم كرات خطاتلتي لومو تلفزيون نزي ساعات زحزنا يوم زيناتات دهايلومي نزوم يموصل نيرم سلاز تخطاتلكم نانا مسجنا أبزي كنفليكم سلام دحنكم